ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. مۇھاكىمە ۋە ۋەزىيىتىمىز ھەققىدە سۆزلەيمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2024-يىل 6-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەندىشىم. ھەپتىگە سەيشەنبە. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتىشتىن ئاۋۋال شۇنداق دەيلىكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۆتكەن يىلى 9-ئاينىڭ 3-كۈنىمۇ، 10-ئاينىڭ 3-كۈنى مەن سىلەرگە يەتكۈزدۈم، لېكسىيە قىلدىم. لاتىن ئامېرىكىسى دۆلەتلىرى باشلىقلىرى بىلەن ئاقسارايدا كۆرۈشكەندە شۇنداق دېدى: ئالدىمىزدا دۇنيادا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن لاتىن ئامېرىكىسى دۆلەت باشلىقلىرى بىلەن كۆرۈشكەندە شۇنداق دېدى، تەكرارلايمەن، ئالدىمىزدا دۇنيادا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. بىرىنچى قەدەمدە مەن شەخسەن شۇنى كۆرۈپ يەتتىمكى، ئالەمشۇمۇل ئۆزگىرىشنىڭ باشلىنىشى تىبەت بىلەن باشلاندى. دالاي لاما بىلەن باشلاندى. مەن سىزگە 2-3-18نى ئېيتىپ بېرەي. 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى، 2023-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى، 2024-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى. 18-كۈنى. ھەتتا CNN قاتارلىق بەزى تېلېۋىزىيە پروگراممىلىرىدا 18 نيۇز، يەنى خەۋەر 18 دەيدىغان يېڭى تور بەتلەرمۇ ئېچىلىپ كەتتى، ۋەتەنداش. 18 بەلگىلىك سان بولۇپ قالغاندەكەن، 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكا سۆھبىتى. دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئانتونى بلىنكېن مۇخبىرلارغا ھەم خىتاي بىلەنكى بولغان ئامېرىكا سۆھبىتى ئالياسكىدا ئۆتكۈزۈلگەن. ئالياسكىدا ئۆتكۈزۈلگەن سۆھبەت مەيدانىدا ھەم ئۇيغۇرىستان، تەيۋەن، تىبەت ھەرگىز، ھەرگىزمۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تامام. 2023-يىل 6-ئاينىڭ 18-كۈنى يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 6-ئاينىڭ 18-كۈنىدە بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇ يىل 6-ئاينىڭ 18-كۈنى، 2024-يىل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكى، جۈملىدىن ئاۋام پالاتا تاشقى ئىشلار، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى مايك مەككاۋول، جۈملىدىن ئاۋام پالاتا سابىق باشلىقى نەنسى پېلوسى خانىمنى ئۆز ئىچىگە ئالغان يەتتە نەپەر دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكى 6-ئاينىڭ 18-كۈنى دارامسالاغا كېلىپ، تىبەت خەلقى داھىيسى، روھانە داھىيسى دالاي لاما ۋە شۇ يەردىكى تىبەتلىك مۇساپىرلار بىلەن كۆرۈشتى، ۋەتەندىشىم. 3-18، ئېسىڭلاردا چىڭ تۇرسۇن، ۋەتەندىشىم. ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ. بۈگۈن دۇنيا ۋەزىيىتىنىڭ پىلتىسىغا ئوت تۇتاشتى. ئوت يېقىلدى. پىلتە ۋاژىلداپ كۆيۈۋاتىدۇ، ۋەتەندىشىم. پىلتىگە ئوت تۇتاشتى، ئوت ۋاژىلداپ كۆيۈۋاتىدۇ، ۋەتەندىشىم. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىقى ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىق جەريانىنىڭ ئاخىرلىشىدىغان ۋاقتى بۈگۈن يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. يېتىپ كەلدى. تۈنۈگۈن رۇڭيەننىڭ نەزەرى نېمە دېدى؟ گاۋياگاۋ. گاۋياگاۋ. يۇقىرى پار، يۇقىرى بېسىملىق پار قازىنى. جۇڭگو جەمئىيىتى ئوخشاپ قالدى. پارتلاش ئالدىدا تۇرىدۇ. بۈگۈن يەنە رۇڭيەننىڭ نەزەرى نېمە دېدى؟ كونتروللۇقتىن چىقىپ كەتتى. تامام كونتروللۇقتىن چىقىپ كەتتى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ۋەتەنداشلارغا بۈگۈن مۇشۇ بىر ۋەزىيەتنى قوشىمەن. ئەسلى مەن دالاي لاما توغرىسىدىكى خەۋەرلەرگە ھېچقانداق خەۋەر قوشماي سۆزلەيمەن دەپ ئۆزۈمگە ۋەدە قىلغانتىم. ۋەدەم تۇرالمىدىم، كەچۈرۈڭلار. بۇ جۇڭگونىڭ ۋەزىيىتى توغرىسىدىكى بىر ئابزاس پىكىر. يەنى 6-ئاينىڭ 24-كۈنى، 49-يىلدىن ماۋزۇ مۇنداق. 49-يىلدىن ھېسابلىغاندا، 1949-يىلدىن ھېسابلىغاندا، كۆرۈلۈپ باقمىغان مەغلۇبىيەتلىك بىر ۋەزىيەت ئۆزگىرىشى ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 24-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىزنىڭ دۆلىتىمىز، خەۋەر يازغۇچى دەۋاتىدۇ جۇمۇ. بىزنىڭ دۆلىتىمىزدە بۈگۈن بىردەملىك ياكى بىر چاغلىق ياكى بىر كەسىپ، بىر ساھە، بىر تارماقتىنلا مەسىلە چىققىنى يوق. بەلكى ھازىر 1949-يىلىدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان دەرىجىدە ئومۇميۈزلۈك ۋە مەغلۇبىيەتلىك ۋەزىيەت ئوتتۇرىغا چىقتى. بىز بۇ مەسىلىنى سەگەكلىك بىلەن بىلىشىمىز ۋە تونۇشىمىز كېرەك. جاپا تارتىپ، ئازاب چېكىپ، نەچچە ئون يىل ئۆتكەندە، جۇڭگو بىر كېچىدە ئازادلىقتىن بۇرۇنقى جۇڭگونىڭ سەۋىيەسىگە چۈشۈپ قالدى. بىردىنبىر چىقىرىدىغان ھۆكۈمىمىز شۇكى، بىراق بۇنى دۆلەت ئىچىدىكىلەر كۆرەلمەيۋاتىدۇ. دۆلەت سىرتىدىكىلەر بۇ ۋەزىيەتنى كۆرەلمەيۋاتىدۇ، پەرقلەندۈرەلمەيۋاتىدۇ. مەن ئۆزۈم نۆۋەتتە شۇنداق ھۆكۈم قىلىمەنكى، بىردىنبىر چىقىرىدىغان ھۆكۈمۈم شۇكى، دەيدۇ خەۋەر يازغۇچى. بۇنداق ئەھۋال شۇنىڭدىن دېرەك بېرىدۇكى، بېشارەت بېرىدۇكى، جۇڭگودا يېقىن ئارىلىقتا بىر مەيدان زور كۆلەملىك ۋە ئۇنىڭدىنمۇ كۆپ كۆلەملىك سىياسىي، ئىقتىساد، ھەتتا ھەربىي ئىشلار ساھەسىدە ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. يەنى بۇ دېگەنلىك، بۇ دۆلەت، يەنى جۇڭگو يېقىندا داۋالغۇش ئىچىگە كىرىپ كېلىدۇ دېگەنلىكتۇر. مەن ئېيتتىم، باشتا پىلتىگە ئوت تۇتاشتى. دالاي لامادىن ئىبارەت پىلتە، تىبەتتىن، تىبەت مەسىلىسىدىن ئىبارەت پىلتىگە ئوت تۇتاشتى. بۈگۈن بۇ ئىش ئايدىڭلاشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى 6-ئاينىڭ 12-كۈنى ماۋزۇ تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى تېزلىتىش ياكى تېز سۈرئەتتە ئىلگىرىلىتىش قانۇن لايىھەسى ئىمزالىدى، ۋەتەندىشىم. ئۇنى دارىسالامغا ئېلىپ باردى، دۆلەت مەجلىسىنىڭ ۋەكىللەر ئۆمىكى. ھەم پۈتۈن دۇنياغا شۇنداق ئېلان قىلىندى، ئوتتۇرىغا چىقتى، ۋەتەندىشىم. تىبەت مەسىلىسى ھەل قىلىش، ھەل قىلىنىش باسقۇچىغا كىرىپ كەلدى. ھازىر دالاي لاما، بۇ ھۆرمەتكە سازاۋەر كىشى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نيۇ يورك شەھىرىگە كەلدى ۋە خىلتون مېھمانخانىسىغا چۈشتى. قارشى ئېلىشلار داغدۇغىلىق. تۈنۈگۈن مەن سىلەرگە ئېيتتىم، تىبەتلەر ئاۋۋال قاتار-قاتار تۇرغان قارشى ئالغۇچى تىبەتلەر خۇشاللىق، كۆزىدە كۈلكە، لېۋىدە، لەۋزىدە كۈلكە، چىرايىدا كۈلكە دېدىم. كېيىن دالاي لاما ماشىنا بىلەن ئۆتكەندىن كېيىن، دالاي لامانى كۆرۈپ بۇ تىبەتلىكلەرنىڭ كۆزىدە ياش. تارام-تارام ياش. مونچاق-مونچاق ياش. ئۇلار مۇشۇنداق ھەم كۈلۈش، ھەم يىغلاش بىلەن ئۆزىنىڭ داھىيسىنى قارشى ئالدى. ۋەتەندىشىم، ئىش شۇنداق باشلاندى. بۈگۈن سىلەرگە مەن ئېلىپ كەلگەن لېكسىيە نېمە دېسىڭىز، ھازىر مەتبۇئاتلاردا بۇ توغرىدا چوڭ خەۋەر يوق. مەن پەقەت ئۇ يەردىن ئېكراندىن تېرىپ، بۇ يەردىن تور بەتتە ۋىدېئو فىلىمدا ئېلىپ بىر خەۋەر تەييارلاپ كەلدىم. تىبەتكە دالاي لاماغا ئائىت خەۋەر. مەن بۇنى ھازىر ۋەتەنداشلارغا يەتكۈزىمەن، ماتېرىيال. ماتېرىيال سۈپىتىدە تاپشۇرىمەن، ۋەتەندىشىم. روھانىي داھىي بۈيۈك دالاي لاما 14- قىزغىن قارشى ئېلىشقا ئېرىشتى. 10 سائەت ئىلگىرى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇب ئېكراندا پىرېزىدېنت جو بايدېننىڭ تىبەت كارتى. نېمىس 9. تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇب. ئامېرىكا قوشما شتاتلىرى پارتىيە گۇرۇھلاردىن ئالغان دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكى دالاي لاما بىلەن كۆرۈشتى. فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى خىتاي تىلى پروگراممىسى. ۋاقىت 4 كۈن ئىلگىرى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، 21-كۈنىدىكى خەۋەر. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى مايكل مەككاۋل يېتەكچىلىكىدىكى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى، جۈملىدىن ئاۋام پالاتانىڭ سابىق باشلىقى نەنسى پېلوسىنى ئۆز ئىچىگە ئالغان ۋەكىللەر ئۆمىكى 6-ئاينىڭ 18-كۈنى ھىندىستان دارامسالادا، 19-كۈنى ھىندىستان دارامسالادا دالاي لاما بىلەن كۆرۈشتى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: دالاي لامانىڭ ۋارىسى بەلگىلىشىگە جۇڭگو ئارىلىشىدىغان بولسا، بىز يول قويمايمىز. بۇ ھەرىكەت بېيجىڭنى خاپا قىلدى. ۋەكىللەر ئۆمىكى يەنە مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتون بېيجىڭغا بېسىم ئىشلىتىپ، تىبەت رەھبەرلىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى تەلەپ قىلىدۇ. دالاي لاما بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەت 2010-يىلى توختاپ قالغان ئىدى. ۋەكىللەر ئۆمىكى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن پات ئارىدا تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويىدۇ. قانۇن لايىھەنىڭ ئىسمىنى بىلىۋېلىڭ، ۋەتەندىشىم. تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى. بۇ قانۇن لايىھەگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن يېقىندا ئىمزا قويىدۇ. بۇ خەۋەر 5 كۈن بۇرۇن ئېلان قىلىنغان خەۋەر. بۇنى مەن سىلەرگە نېمىشقا تەييارلىدىم دېسەڭلار، بۇ خىتاي تىلىدا ئېلان قىلىندى. مەن شۇنىڭدىن تەرجىمە قىلىپ سىلەرگە يەتكۈزدۈم. چۈنكى مەن سىزگە ئېيتتىم، ۋەتەنداش، خىتاي تىللىق مەتبۇئاتلارغا نېمە بولدى؟ نېمىشقا يوقىلاپ كەتتى بۇ خەۋەر، نېمىشقا بەرمەيدۇ دېدىم، ۋەتەنداش. مەن بۇنى ئىككى خىل يول بىلەن تەھلىل قىلىمەن، ۋەتەنداش. بىرىنچى يوللۇق تەھلىلىم نېمە دېسىڭىز، بىرىنچى يوللۇق تەھلىلىم ناھايىتى سەزگۈر مەسىلە. ھەر بىر ئادەم دىققەت قىلىدىغان مەسىلە، بەك سەزگۈر مەسىلە، ۋەتەنداش. ھەر بىر ئاخباراتچى ئويلىنىپ تۇرۇپ، ئويلىنىپ تۇرۇپ پىكىر قىلىدىغان ۋە سۆزلەيدىغان مەسىلە. ھازىر مەن سۆزلەۋاتقان مۇشۇ سۆزلەرنىڭ ھەممىسى ئېكراندىكى، ۋىدېئو فىلىمدىكى نەرسىلەر. بىر جۈملە قوشمىدىم. قوشالمايمەن ھەم بۇ خەۋەرگە، ۋەتەنداش. ھەم تەھلىلىممۇ ئۆزەمگە تەئەللۇق. تەھلىلىم ئۆزەمگە تەئەللۇق. ھازىر نېمە دېدىم؟ ئىككى خىل يول بىلەن تەھلىل قىلىمىز. ئىككىنچى يول، ھازىر خىتاي مەتبۇئاتلىرى ۋە خىتاي ئوبزورچىلىرىنىڭ بۇ خەۋەرنى خەۋەر قىلمايۋاتقانلىقى، ۋەتەنداش، مەيلى دېموكرات خىتاي بولسۇن، مەيلى دېموكرات خىتاي بولسۇن، مەيلى سوتسىيالىزم جەمئىيىتىدە ياشاۋاتقان مۇستەبىت خىتاي ھۆكۈمرانلىقى بولسۇن، ھەر قانداق جايدا، ھەر قانداق يەردە خىتايلا بولىدىكەن، بۇلار مىللەتچىلەردۇر. ئۇلارنى مىللەتچى دەپ ئەيىبلىمىگەندىمۇ، ۋەتەنداش؟ بۇلار كىم دېسىڭىز، مىللىي ھېسسىياتقا، مىللىي تۇيغۇغا، مىللەت ياكى ئۆزىنىڭ نەزىرىدە ۋەتەنپەرۋەرلىككە ئىگە كىشىلەردۇر، ۋەتەنداش. شۇڭلاشقا بۇنى بەلكى خەۋەر قىلمايۋاتقان بولۇشى بۇ تەرىپىمۇ مۇمكىن، ۋەتەنداش. ئەمدى نېمە دەيمىز؟ كۆرسەتتى. ۋاشىنگتون بېيجىڭغا بېسىم ئىشلىتىپ، تىبەت رەھبەرلىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى تەلەپ قىلىدۇ. دالاي لاما بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەت 2010-يىلى توختاپ قالغان ئىدى. كەچۈرۈڭلار، تەكرارلىنىپ كەتكەن بولسا. ۋەكىللەر ئۆمىكى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن پات ئارىدا تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويىدۇ. 5 كۈن بۇرۇن. ئەندى قوش تىرناق ئىچىدە يەنە بىر مەنزىرە. دالاي لاما نيۇ يورك شەھىرىگە يېتىپ كەلدى. رېماتىزم كېسىلىنى داۋالايدۇ. دالاي لاما مىڭلىغان، ئون مىڭلىغان قارشى ئالغۇچىلارنىڭ قىزغىن قارشى ئېلىشىغا ئېرىشتى. 2024-يىل 6-ئاينىڭ 24-كۈنى گوڭشى ئاخبارات تورى يۇتۇب. بۇ گوڭشى دېگەن، شى دېگەن كۆرۈش، مەنزىرە ياكى تېلېۋىزىيە دېگەندەك بىر نېمە. گوڭ دېگەن ئومۇمىي دېگەن گەپ. مەن خىتايچىسى بىلەنلا ئالدىم. گوڭشى ئاخبارات تورى. بۇ يېڭىدىن پەيدا بولدى. ئىككى كۈن، ئۈچ كۈن ئىچىدە پەيدا بولغان تور بېتى. ئېكراندا دالاي لاما نيۇ يورك شەھىرىگە يېتىپ كەلدى. رېماتىزم كېسىلىنى داۋالايدۇ. بىر نەچچە كىشى ئالدىغا چىقىپ، بىر نەچچە مىڭ كىشى ئالدىغا چىقىپ قارشى ئالدى. دالاي لاما ئۆتكەن ھەپتە ئامېرىكىدىن يېتىپ كەلگەن پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى بىلەن كۆرۈشكەندە، جۇڭگو تەرەپ قاتتىق سۆز ئىبارىلەر بىلەن جاۋاب قايتۇردى. دالاي لامانىڭ بۇ قېتىمقى سەپىرى پەقەت داۋالىنىش ئۈچۈن يېتىپ كەلگەن سەپەردۇر. كۆردىڭىزمۇ؟ بۇ نېمە؟ تەڭخۇا چۇلى. يەنى ئاجىزلاشتۇرۇپ خەۋەر قىلىش دەيدۇ. دېمەك، دالاي لامانىڭ بۇ قېتىمقى سەپىرى پەقەت داۋالىنىش ئۈچۈن يېتىپ كەلگەن سەپەردۇر. رېماتىزم كېسىلىنىڭ ئۈچ ھەپتە ئىچىدە ساقىيىدىغانلىقى پەرەز قىلىنماقتا. دېمەك، دالاي لاما ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئۈچ ھەپتە تۇرىدۇ دېگەن گەپ. ئۈچ ھەپتە ئىچىدە كېسىلى ساقىيىدىغانلىقى پەرەز قىلىنماقتا. دالاي لاما ئۆتكەن ھەپتە ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى نەنسى پېلوسى بىلەن كۆرۈشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى يېڭى قانۇن لايىھە ماقۇللاپ، تىبەت رەھبەرلىرى بىلەن سۆھبەتلىشىشكە رىغبەتلەندۈردى. بېيجىڭنى تىبەت رەھبەرلىرى بىلەن سۆھبەتلىشىشكە رىغبەتلەندۈردى. جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپنى ۋەدىسىدە تۇرۇشقا ھەيدەكچىلىك قىلدى. تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لاما 2024-يىل 6-ئاينىڭ 19-كۈنى مۇنداق دېدى. ما سۆزگە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لاما 2024-يىل 6-ئاينىڭ 19-كۈنى مۇنداق دېدى: پۈتۈن ئىنسانىيەتنى بىردەك كۆرۈشىمىز، پۈتۈن ئىنسانىيەتكە بىردەك قارىشىمىز لازىم. ھەر بىر ئىنسان، ھەر بىر مىللەتنىڭ ئوخشاش ھوقۇقى بولىدۇ. بۇ دۇنيا ئىنسانىيەتكە تەئەللۇق دۇنيادۇر. مەيلى نېمە دىنىي ئېتىقاد ئەنئەنىسى بولسۇن ياكى نېمە ئەنئەنە بولسۇن. كۆپچىكى دالاي لاما 90 ياشقا كىرگەندە ۋارىس بەلگىلەيدۇ. بېيجىڭ ۋارىس بەلگىلەش ھوقۇقىنى تارتىپ ئالماقچى بولۇۋاتىدۇ. ما ۋەزىيەتنى ئۇنتۇپ قالدىم، ھازىر سىلەر كۆرسىتىپ تۇرۇپ ئۇنتۇپ قالدىم. شۇڭا ئۆچۈپ كەتمىسۇن دەپ ما قۇلاننى مەيدە قويۇۋالدىم. كەچۈرۈڭ ۋەتەنداش. ئەمدى سىزگە مەن ئارىلىق نېمە دېگەنتىم؟ ھازىر سۆزلىمەيمەن. كېيىن بىر ئاز ۋاقىت ئۆتكەندىن كېيىن سۆزلەيمەن دېگەنتىم. بۇنىڭ سەۋەبى ئۆزۈمنىڭ سۆزلەش ياكى مۇھاكىمە قىلىش پىرىنسىپىم بويىچە، ئاللا خالىسا، 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بايرىمى يېتىپ كېلىدۇ. مەن شۇ كۈنى بايرامدا، بايرامغا مۇناسىۋەتلىك سۆزلىگەن ۋاقتىدا، مەن بۇنى شۇنىڭ قىستۇرۇپ كىرگۈزىمەن دېگەنتىم بۇ ئابزاس پىكىرنى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزۈۋېرەي. ئۇ كۈنى تەكرارلىساممۇ بولۇۋېرىدۇ. بۇ ساقلاپ كەتسەم ئۇزۇن بولۇپ كېتىدىكەن. ما سۆزگە دىققەت قىلىڭ، بۇ ئىنگلىزچە، ۋەتەنداش. ئىنگلىزچە، ئەۋۋەل مەن ئىنگلىزچىنى ئوقۇپ بېرەي. ئاھاڭىم توغرا بولمىسا مېنى كەچۈرۈڭلار، جۇمۇ. His Holiness Dalai Lama arrive in USA slash Free Tibet upcoming soon. Free Tibet upcoming soon slash Rinpoche, Rinpoche Khepo. رىنپوچې كېپو بۇ تىبەتلىك خەۋەرچى، خەۋەر يازغۇچى ياكى ئاخباراتچى بولسا كېرەك. مانا مۇشۇ بىر جۈملىگە دىققەت قىلىڭ، ھە. Free Tibet upcoming soon. Free Tibet upcoming soon. بۇنىڭ مەنىسى، مەن ئۆزۈمچە بىلسەم تەرجىمە قىلسام، خالىنىس، يەنى مۇقەددەس ئادەم، شانى-شەۋكەتلىك ئادەم، دالاي لاما ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىغا يېتىپ كەلدى. تىبەت دەرھال ئازاد بولىدۇ. تىبەت دەرھال ئازاد بولىدۇ. مەنىسى تۈگىدى. قالغىنى تور بەتنىڭ، ۋىدېئو فىلىمنىڭ ئىسمى ئىكەن، ۋەتەندىشىم. ئەمدى سىزگە يەنە بىر قېتىم سۆزلىمەيكى سۆزلەيمەن دېگىنىمنىڭ يەنە بىرسى مۇنداق، ۋەتەندىشىم. بۇنىڭغا دىققەت قىلىڭ. 6-ئاينىڭ 25-كۈنى، بۇ 4 كۈن ئىلگىرى. 6-ئاينىڭ 21-كۈنى ساقلاپ مۇشۇ يەرگە كەلدىم. ئەسلى ماۋۇ ئىدى، ئىككىنچى بولۇپ قوشۇلغانتى. نېمە دەيدىڭ، ۋەتەندىشىم؟ ئەڭگلىيسىز جۇمۇ. India's، يەنى ھىندىستان، US unity for Tibet freedom slash will China end the Tibetan occupation? Will China end the Tibetan occupation? بۇنىڭ مەنىسىنى سىز چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ قاراڭ، 4 كۈن ئىلگىرى. 4 days ago، 4 days ago دەيدۇ. Inconsistent news. Inconsistent news. بۇنىڭ مەنىسى نېمە دەيمىز؟ ھازىر تەرجىمە قىلىپ بولغانما؟ بۇنىڭ مەنىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھىندىستان بىرلىشىپ، تىبەتكە ئازادلىق، ئەركىنلىك ئېلىپ كەلدى. پات ئارىدا جۇڭگونىڭ تىبەتكە قاراتقان ئىشغالىيىتى ئاخىرلىشىدۇ. پات ئارىدا جۇڭگونىڭ تىبەتكە قاراتقان ھۆكۈمرانلىقى ئاخىرلىشىدۇ. بۈگۈنكى خەۋىرىمىز، ئاندىن ئۇنتۇپ قالغان ۋەزىيىتىمگە قارىۋېتىڭ، كۆرەلەمسىز؟ مانا قاراڭ، ما پاراخوتنى. بۇ پاراخوت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋىئاتكىسى. يەنە بىر كۆرۈنۈشىدە فىلىپپىننىڭكىنى، ئامېرىكىنىڭكىنى قوشقاندا سەككىز دانە پاراخوت. سەككىز دانە پاراخوت بۇ تەرەپتە كېلىۋاتىدۇ. سۈرەتتە خىتاينىڭ ئالتە دانە پاراخوت، ھەربىي پاراخوت ئۇ تەرەپتە كېلىۋاتىدۇ. ئارىلىق 2 مېتىر. ئۆتۈشۈۋاتىدۇ. بىر سەپتە، بىر لىنىيەدە مېڭىۋاتىدۇ، بىر تەرەپ قاراپ مېڭىۋاتىدۇ. ئارىلىق 2 مېتىر. ۋەزىيەتنىڭ جىددىيلىكىنى شۇنىڭدىن كۆرسىڭىز بولىدۇ. مەن بۈگۈن سىزگە سۆزلىگەن لېكسىيەنى يەنە ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئۆتكەن يىلى 9-ئاينىڭ 3-كۈنىدە لاتىن ئامېرىكىسى دۆلەتلىرىگە ئېيتقان ۋەزىيەت توغرىسىدىكى ئەقلىيە سۆزى ياكى پىكرى. پات ئارىدا دۇنيادا ئالەم شۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ.